ሰላም ክቡራት ተኸታተልቲ ዳዕሮ ሓሙሽተ ሚድያ ከመይ ቀኒኹም ሰላም ክትህልው ናይ ወትሮ ምንየተ እዩ ሓዊኹም ሲሞን እዮም ምሳኹም ዘለኹ ኣብ ዳዕሮ ሓሙሽተ ሚድያ ሎማዓንቲ ከዓኒ ብሓደ ኣገዳስን ጠቕመና እዩ ዝበልክዎ መደብ መፅአኩም ዘለኹ ሕጂ ብቐጥታ ናብቲ መደብ ከብለኩም ሰናይ ምክትታል እምበኣርከስ ክቡራት ኣሕዋት ሎማዓንቲ ብዛዕባ ኣልኮልን ሳዕቤናቱን ኢና ክንርኢ ማለት እዩ መስተ ኣልኮል ክንብል ከለና ኩሉ ግዜ እቲ ዝኸበደን እቲ ናብ ሓደጋ ዘቃልዓካን ኣዝዩ ሓደገኛ ነገር ማለት እዩ ኩሉ ግዜ ክንሓስቦ ዘለና ብዙሕ ሰብ እዩ ዝመውት ብሓደጋ ማለት እዩ ኣልኮል ሰቲኻ ክዝውር ገለ ብጣዕሚ ከቢድ ነገር እዩ በዚ ናይ ዝዓዲ ዘውፅኦ ሓበሬታ ክንርኢ እንተኮይና ኣብ ዓመት ልዕሊ 300 ሰብ ብሰንኪ ኣልኮል ሰትዮም ምዝዋሮም ይሞቱ ማለት እዩ እጂ ብጣዕሚ ብዙሓት እዮም ማለት እዩ እዚ ሕጂ ልዕሊ 25% ብሰንኪ ኣልኮል ብሓደጋ ይሞቱ ኣብ ዓመት ማለት እዩ ኣዝዩ ብጣዕሚ ብዙሕ ቁፅሪ እዩ ማለት እዩ ኩሉ ግዜ ኣልኮል ንኣውቲስታ እቲ ናይ ኮንሰንትሬት ምግባር ብቕዓቱ እቲ ናቱ ምቁፅፃር ብጣዕሚ እዩ ዘድኩሞ ማለት እዩ ከምቲ ዝድለ ኣክቲቭ ኣይከውንን እዩ ፍሬኖ ንክሕዝ ቀልጢፉ ክሕዝ ኣይክእልን እዩ ሓደ ሰብ ኣልኮል እንተሰትዩ ሕጂ ምስ ከምኡ ንጡፍ ስለ ዘይከውን ከምዚ ደንዛዛ ስለ ዝኸውን እቲ ኣልኮል ኩሉ ግዜ ብሓንጎልና ብዙሕ ፀገም ስለ ዘለዎ ኣክቲቭ ክንከውን ኣይንኽእል ኢና ብኡ ደረጃ ከዓ እቲ ሓደጋ ኣዝዩ ዓብዪ ይኸውን ማለት እዩ ነነብስና ንኻልእን ኣብ ሓደጋ ንኣቱ ማለት እዩ ኣብ ኣካላትና 2 ሰንቲሊትር ኣልኮል ኣብ ሓደ ሰዓት ይህልኽ ማለት እዩ ኩሉ ግዜ መስተ ሰቲኻ ጠቕላላ ማኪና ትበሃል ክትዝውር የብልካን ማለት እዩ ሕጂ ንኣብነት ሎማዓንቲ ስቲ እንተውዒልካ እቲ ኣልኮል ንፅባሕ ክኸደልካ ይኽእል እዩ ካብቲ ደምካ ዜሮ ክኸውን ይኽእል እዩ ኣብ ደምካ እቲ ኣልኮል ግን ኣካላትካ ከምቲ ዝድለ ኣክቲቭ ስለ ዘይከውን ብዙሕ ስለ ዝደክም እቲ ሓንጎልካ ዲ ዋላ ብዙሕ ፀገማት ስለ ዘምፃልካ እቲ ኣብ ድሕሪኣ ዘላ መዓልቲ ዋላ ናብ ስራሕ ድኻ ክትከይድ ገለ እንተሓሲብካ ካብ ብማኪናኻ ትኸይድ ብባስ ዲ ብትሬን ምኽያድ ተመራፂ ማለት እዩ ክዝውር የብልካ እቲ ብድሕሪኡ ዘሎ መዓልቲ ንውሕስነትካ ፅቡቕ ማለት እዩ ከምዚ ትርእይዎ ዘለኹም ኣብዚ ሕጂ ሓደ ፐርሚለ ይብለና ኣሎ ኣብዚ ሓደ ፐርሚለ ማለት ሓደ ሽሕ ማለት ፐርሚለ ሕጂ ሚለ ብጣልያን ሽሕ ማለት እዩ ኣፀሓሕፍኡ ከዓኒ ከምዚ ማለት እዩ ኣለኹም ኣብዚ ሓደ ትፅሕፍ ኣብዚ ከዓኒ ዜሮ ግብር ኣቢልካ ኣብዚኣ 2 ዜሮ ኣለዋ ማለት እዩ እዚ መፈላለየ ጌርካ እዚ ሓደ ፐርሚለ ይበሃል ማለት እዩ እዚ ሓደ ኣብ ልዕሊ ሽሕ ማለት እዩ እዚ ከዓኒ ልክዕ ንሱ ሓደ ኣብ ልዕሊ ሽሕ ማለት እዩ ትሪእዎ እዚ ከዓኒ ደሲማል ብናይ ደሲማል ኣፀሓሕፋ ማለት እዩ እዚ ከዓ 0.00 ሓደ ኢልና ንፅሕፎ እዚ ኩሉ ሓደ እዩ ማለት እዩ ሰለስቲኡ ሓደ ፐርሚለ ይበሃል ኣብዚኣ ትሪእዋ ዘለኹም ከዓኒ 1% ከዓኒ ሓደ ካብ 100 ማለት እዩ ኣብዚ ሓንቲ ፅሒፍካ ፐርሰንት ከዓኒ ምስኣ ማለት እዩ ጌርካ ፐርሰንት ፅሕፋ ኣብዚ ብከምዚ ኣገባብ ከዓኒ ሓደ ኣብ ልዕሊ 100 ማለት እዩ በዚ ደሲማል ከዓኒ በዚ ክፅሕፎ እንትኾንካ 0.01 ይበሃል ማለት እዩ እዚ ከዓኒ ናይ ፐርሰንት ኣገላልፃ ብዝተፈላለየ መልክዕ ማለት እዩ እዚ ከምኡ እዩ ኩሉ ግዜ ኣብዚ ዓዲ ኣብ ሽወደን ማለት እዩ ኣብ ኣካላትካ ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚ 2 ፐርሚለ ኣልኮል ኣብ ደምካ እንተተረኺቡ ካብ 6 ወርሒ ንላዕሊ ክሳብ ዓመት ድዩ 2 ዓመት ክትእሰር ትኽእል ናይ ገንዘብ መቕፅዓቲ ከዓኒ ክህቡኻ ይኽእሉ ማለት እዩ ክገብሩልካ ይኽእሉ ሕጂ ኣብዚ ኣገዳሲ ፎርሙላ ክንፈልጦ ዘለና ኣሎ ማለት እዩ ኩሉ ግዜ ኣልኮል ክትፈልጦ እንትኾንካ ክንደይ ኣልኮል ኣለዎ ኣብ ደምካ እቲ ዝሰተኻዮ ከመይ ጌርካ ትፈልጦ ፎርሙላ ኣለዎ ትሪእዎ ኣለኹም ኣብዚ ሕጂ እቲ ፎርሙላ ብናለኩም መጠን ኣልኮል ብፐርሰንት ዝረብሖ መጠን ዓቐን ብሰንቲሊትር ዝረብሖ 0.025 እዚ ናቱ ፎርሙላ እዩ ማለት እዩ ኣብ ኣካላትካ ዘሎ ኣልኮል ክንደይ ሰቲኻ ኩሉ ንምፍላጥ እዚ ትጥቀም ማለት እዩ ሕጂ ኣብነት ኣብዚኣ ንህለትኩም 2.5% ኣልኮል
ዘለዎ ቢራ 100 سنتلتر انت ستيخا مستي 4% ألكول زلوا حيلي بمنصصر كندي سنتلتر ستيخا ألخا مالتي تبلنا لا حجي زيا سيمبل ياتري والله إذا فورمولا انت حسكايا بقى أخذ خي ريوالله متن ألكول كندي هبنا لبزي كلتا نتبي 5% هبنا له كلتا نتبي 5 أفزي نصحفه بديحرو زروحو نقبل بديحرو متن عقن بسنتلتر تبلنا لا أزي أخاني 100 سنتلتر يبهنا لا ب 100 سنتلتر ربحنا 0.025 أنا ربحها زي أمزل تنور دا ومالتي جزي شدشت نتبي 25 يبلنا له مالتي حجي زي كاب شدشتن فرق أن تحت سلزغوني أتصاقاق عبيلنا شدشت سنتلتر إلنا نملس مالتي بزي جاه أنا بقى كالا أيتي حقي ناي أركول مفلتيت مالتي زي أخاني أبزي أمهلتكم زي أخاني لكع كما أيام زي حدا عينتيا حجي أنا زي أخمان فتوى زي مرة كلال حصريلا حجي نزيئة تريوها لهم لك متن أركول زروبحو متن عقن ب سنتلتر حجي أبزيا زتمقلو نربعة جبرة مالتي إذا 4% تريوها لهم زيا مالتي إذا 4% هبزلا حجي مزيا بي فلاليا أبز ما زيا 0.025 غير كتربحة زيا جن ني 4% تمقلا مالتي حجي زي 4% سلازولو نزي أبزلا 4% إيه تتقيمة مالتي حدا زي تغير الخو نزي حجي زي تتغير خات وزلو قصر لك أمسي خابزي تمقلو تعمل سي أبس مساكا مالتي ريوالهم حجي لك تزلو متن ألكول أبزن هلا همسي له خبزي كلتن 5% زروب حجيرة 100 سنتلتر كأني أبزيهم صو 100 سنتلتر يحرو عندي مسئلة لي كلتا 250 مسئلة لي كلتا 250 هجي لك بزار بعاي مقلو مالتي 4 تري والله زي أمسي بزيا ب4 مقلو بيحرو لك 5 حد عينة ملتين زهبان خلن مالتي شو دشنا تبي 25 يوهن لا جنازي أتصاقاق عبيلة شدشت سنتلتر إلي يملس مالتي ريو الله كم زياء مالتي زياء أزياء قلالة مالتي تي فورمولا تصبق غيركا مفلات رئيزة دل مالتي يا زي هجي كم زبلوكم ناي شودن حقي مالتي ناي كال هاقرات قروب كفالالي اللي بزي هجي مبرنا شودن كم زي مالتي حافشاو قلنا أوروبا تماساسالي يقولوا مالتي أب ترافيك بتعمي تنقوقات هما زي كم زغيركم من تحسكمو أقداسي مالتي عجب زي كنداي برمي اللي خنستنا أني كنفلت بتخكل اندهوينا وي بوليس بخما يفلت أنتلكم بوليس ناتهم استيالو معك أننا أركول مالتي همزي بعير أبز أفكال قباب بالكات نفحو بديحرو دمس يقبر تسيبل مالتيو شعو اتي نسخاصة يخايب زلغا عقان أركول أبتيا ماشن كمزيا كالكوليتر عينت اللاتو مالتيو بقى جيرم نعخاق فلت خاق قولي أمي نسو كبور يكونن كمان نسو ولا زخونا سبق حزو يخيلي ولا نحنا خنحزو نخيلنا نسو جازينا بماكينا نخنا ومطان نخيلينا ولك زيه نفسنا كنفتش نخلينا بوغيرنا مالتي كل جزي حجزي أركول ترايك أنا أيكونن كمزي دراج زخونة حاشش دي خالق مال نتأكد من تخيلنا أني زي زبلكم زلخو نخلو يحبري مالتي إني أركول تراي أيكونن نخلو دراج قال ماريوانا دي خالق مال نبوملو كحبري خالي مالتي تي ماشي بخامو بوليسي فولتخا نفسها تفلت أنت دليخا خاني كوم جزئها أب ماكينها كتجبر تخلخا كبرى يكونن مالتي مباركس كبرى تخطط تدعر حمشت ميديا نايلو مع أنت مدبي كم زي زرعه معاني را بزغرب كلكم مدب عجبكم كتكونوا تسوى يجبر أبقص علي بخال مدب كسابز مساكم السلام صنحو أبزيا channelنا حدثت تخونكم جن سبسكرايب شير لايك أيتبقوا قلان channelكم دار حمشت ميديا
ብዝተረፈ ኣብ ቀጻሊ ብኻልእ መደብ ክመጻኩም እየ ክሳብ ሽዑ ሰላም ጽንሑ ቻው ቻው